اي مئا، مون جيڪي ڳالهه ڪئي نه، اها سچي نڪتي. ڪهڙي ڳالهه رنا؟ اي جانل ۽ سيٺ جي نڪاح واري ڳالهه. پر ان منجهه تون ڪڄاڙي لاء ٿي خوش ٿئين؟ موهن رن منجهان سرهي جي جان آجي ٿيندي. آئون خوش ان ڪري ٿي ٿيان. ٺلهو نڪاح پوندو، ان منجهه موهه جي ڪم جي ڳالهه ته ڪينهي. پوء ڪيئن؟ موهه کي اهڙو ويهانء گهرجي، جنهن ۾ دهل وڄايان. متان ڇڏين موء دهل جي جند. موء دهل ڪٽي ڪٽي سڄو ڳري ته ويو آهين. چوي ڪو ٿي رن نڀاڳي. اي ڏس بچو ڪڄاڙو آهين، سڄو هڏا ٿيو پيو آهين. اي موء نڀاڳا، ته به جند ڪين ٿو ڇڏين دهل جي. اي نڀاڳي، ڪوهه اچي موهه جي دهل پٺيان پئي آهين. اي مئا، آئون توهه جا حال ڏسيو ٿي چوان. اي هن دهل جي ڪٽ ڪٽا مان ڄاڻ سلهه ٿيندئي. اي نڀاڳي، خير ته گهر، ٽي بي ٿئي، ڪار زباني، موهه جي دشمني کي ڪري ڪوهه ٿي. لاهي پادر ٿو وٺين. اي پادر وري الائي ڪيئن هڻندي. اي تون وٺي ته ڏس منهنجو نالو. توهه کي آئون ڏسان ته سهي. ڳچ ڏينهن ٿيا آهي، لڳا ڪين آهي، تڏهن پئي ڀونڀا ڪرين. اي هاڻي ڇڏي جند، وڃي پراڻو دهل ڪٽ. مرو نه منجهه منهنجو ڪڄاڙو، نڀاڳ. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.